ناظرین عوامی نیوز میں خبریں سلسلو جاری ہیں وقت آئیں گھوٹکی میں خبر ڈیندا ہلوں سندھ پروفیسر ليڪچررس ايسوسيئيشن سکھر ريجن جي صدر سپلا ضلعي گھوٽڪي پاران سپلا اڳواڻ پروفيسر محمد ساون گھوٽو پروفيسر عبدالغفار ميمڻ پروفيسر اشفاق احمد مشهوري ۽ ٻين جن انتقامي طور ٿيل بدلين خلاف ڊگري ڪاليج گھوٽڪي ۾ سپلا سکھر ريجن جي صدر پروفيسر سيد غلام اصغر شاه جي اڳواڻي ۾ ڊگري ڪاليج گھوٽڪي کان پريس ڪلب تائين اچي مظاهرو ڪيو ويو. مظاهري ۾ ضلعي گھوٽڪي جي مختلف ڪاليجن جي استادن وري انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي خطاب ڪندي سپلا سکھر ريجن جي صدر پروفيسر سيد غلام اصغر شاه پروفيسر محمد ايوب مري پروفيسر مشتاق فلپوٽو پروفيسر الطاف حسين کھوڑو ۽ ٻين چيو ته ڊائريڪٽر جنرل ڪاليج ۽ ڊائريڪٽوريٽ ڪاليجز گهري سازش تحت سپلا ضلع گھوٽڪي جي اڳواڻن ۽ ورڪرن کي انتقامي بدلين جو نشانو بڻائي انتهائي قدو عمل آهي. جنهن جي سخت لفظن ۾ مذمت ڪريون ته اڳواڻن چيو ته ڊي سي آفيس گھوٽڪي ضلع کي پنهنجي جاگير سمجهندي ياري باشي نبھائڻ خاطر فرض شناس استادن جو غير ضروري طور بدليون ڪري بهتر تعليمي نظام کي هانيون رسائي رهي آهي. اهڙي عمل کي ڪنهن به صورت ۾ برداشت نه ڪيو ويندو. ڊائريڪٽوريٽ ڪاليج سکر ۾ جيڪا رشوت جي بازار گرم آهي اهي بدليون به ان جو نتيجو آهن. هفتي ۾ ٻه هفتا ساڳئي استاد کي بدلي ڪرڻ واري عمل کي ٽارگيٽ سمجهندي احتجاج وارو رستو اختيار ڪيو ويو. اڳواڻن چيو ته اسان سيڪريٽري ڪاليج تعليم واري وزير چيف سيڪريٽري ۽ ٻين اختيارين کي ٻڌائڻ ٿا چاهيون ته ڊي جي ڪاليج ۽ ڊائريڪٽوريٽ سکر پاران گھوٽڪي ضلع جي تعليمي نظام کي هانيون رسائڻ واري عمل جو نوٽيس ورتو وڃي، ورنہ سپلا اهڙي عمل کي ڪنهن به صورت ۾ برداشت ڪرڻ لاءِ تيار ناهي. سپلا اڳواڻن چيو ته سنڌ کابينا جي منظوري بعد روائزڊ فروٽيرن فارمولا جو نوٽيفيڪيشن جاري نه ڪري اسان کي احتجاج ڪرڻ لاءِ مجبور ڪيو پيو وڃي. ان موقعي تي اهو اعلان ڪيو ويو ته سپلا پاران 24 مارچ تي سکر ۾ احتجاج ڪيو ويندو. مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com.